روحنا، يزونا من الفوضى، يزونا من الوجه الصحيح، يزونا من الاخلاق السيئة اللي نشرتوها يا جزائريين في بلاد الناس. يزوا تمثلوا الجزائر بأسوأ صوره. اللي يجي للخارج، يجي نهار نعود نقول اني جزائريه، يتلفتوا الناس يهربوا. جزائر عليه اللي يجي لهنا يلعبها محلب، يلعبها فايق، يلعبها voyou، يلعبها سراق، يلعبها bandit. مثلتوا الجزائر أسوأ صوره. اكو عبالكم هذاك مهدي الوطواط واش عمل مع ال live اللي داروا؟ مش غير هو، كثير منه يمثلوا الجزائر بأسوأ صورة. هما في الجزائر ما يحملوش الجزائر، هما يجيو من الخارج هما يبدوا تولهم الوطنية في الدم وهم هربوا منها، ويولوا يسبوا في ذيك البلاد وفي تقاليد هذيك البلاد. وش دخلني فيهم انا؟ ذم انا عايشه في نص القر. قالوا لك بالسيف روح ولي مسيحي؟ ما قالوا لكش. احكم الديانة تاعك واحكم التقاليد نتاعك، واحد ما راح يدور بك، ولا تتدخل في الديانة تاعهم، ولا تتدخل في التقاليد نتاعهم، ولا تتدخل في السيرة نتاعهم. انا عايش في بلاد الناس غريب، نحترم هذاك القانون، نحترم هذيك الناس اللي عايش في نصهم، ما ياثرش فيا باعتقاداتهم، وانا تنا نمثل بلادي ونمثل العروبية باحسن وجهه. واحنا لا والله، مين نروحوا نخمجوا، مين نروحوا نخمجوا. ما فهمتش وعلاه الجزائريين مين يروحوا يا لطيف الملطف. مش غير في فرنسا، اي في كل الدول الناس تشكي. عليه الله اعلم. ما فهمتش كي شغل احنا نحبوا واحد يجي لبلادنا يسب لنا الشرطي، ولا يسب لنا الدركي، ولا يسب لنا ناسها، ولا يسب. ما نحبوش. اذا اللي ما تحبوش واحد يديروا في بلادك، ما تديروش انت في بلاد الناس. يا ربي يمثلوا الجزائر باحسن صوره. يقعد كي يحكموا واحد يعط الخيف يقول يا ربي ما يقولوش هو جزائري. يا ربي نحب غير واحد يمثلوا، مثلا واحد انقذ انسان، واحد بطل. يا خالتي نحبوا جزائريين ابطال، مش منعوتين بالصبع. الحمد لله كل شيء عاق بكم. هذه غير بنت بلادكم وشوفوا ايش قالت عليكم. هذه بلا ما نهضروا على الناس البرانيين، شوهتوا في اوروبا. اوروبا سنوات هذه وهي تتشكى منكم وما باقيش حملاتكم. دروك كملتوها بالعالم العربي، كملتوها في دول الخليج، مشيتوا شوهتوا فيها. دروك انتم جيتوا تشوهونا عندنا هنا في المملكة المغربية. الجوع والنوع والسعايه والطلبة والسرقة والتبهليل، كل شيء كاين فيكم وما فيكمش الرجله. والله ما فيكم الرجله، بالله العلي العظيم. قدام المغاربة وليتو تتبانوا كالقروضه. عاش الملك، الصحراء مغربيه، حنا خاوه خاوه. اما غير تتحيدوا من قدامنا تتولي هضره اخرى، حنا هما الشواكر. يلا وقولوا هنا في المغرب حنا هما الشواكر، وقولوا ديك الهضرة ديالكم. عرفتوا راسكم والله وقلتوا تتخلى ضربكم بالله العلي العظيم. باذن الله والله تتخلى ضربكم بالرب المعبود. ايوا اخوتي المغاربة، هادو هما جيراننا، هادو هما جيراننا، وراه تعداو منهم حتى جيران.